سلام كمي كأنيهم لامي بزعباء اتي نخلو سب سرحو بالحي كم ود سب كزاربن كتعفن زخالو عب مستير كنقرأكمه نسود ما Large Language Model وي بحسر زبالة LLM يبهال إذا تكنولوجي زي كمبيوترات نتصحفاتنا تردين لكع كم سب زتفلا ليوسنة صحفاوي سرحات نخسرها زقبر دنكي مسارحي إيو Large Language Model كبهال كله نسب سرحو بالحي ويدما Artificial Intelligence كان ود سب جيرو صحف نخردون نخفترن نمسلطان زتك أمولو ناي كمبيوتر موديل مالتيو زيهم Transformer موديل ويدما Neural Network تبهايلهم زتصوعو أقوابات زتك أمخوينم وشت حرقاتن حساباتن زلو قالات بخمي تسريعون كم زلو بمرأي اتترجمن كونتاتن مالت كونتكست يردو حدا سب حتهم مسحاتهم دما نتحتو ترديهم لكع كان ود سب زتمطات انا ملسي يهبو نابنت اتكلها نا انفلطو chat GPT زسرح بناي GPT-4o موديل ايو جوجل جيميناي دما ببالم 2 زبال موديل يسرح زيهم لارج وي عبيتي زتبهالولو مخنيات تحستوهم ازيو غزيف سلازخونه اب حانت كمبيوتر تراي كسرحو ايكلونيم سلازي كم ناي مربب حبريتا ويب سيرفيس غيرنا انا نتقملهم امو لارج لانجويج موديل بخمه يسرح از تكنولوجي زي اب كلته قند بهاريات زتمركوسي اتقداماي بوزيشنال انكودينج زبهاليو إذا مالت ات موديل نتتصحف بتخطاتالي تراي زيكونا نفس وكف قال ابت حساب زلو بوتا بمرأي ندفتات ويدما باترنس نخلالي يحجزو اتخالاي دما سلف اتنشن زبهالي إذا دما ات موديل اب حدا سفيح صحف نزلو اقد دستي كفلتات بمللاي ايناي قال كابتي كالق نلعلي اقداسي مخانو نخوسن يخلو اتزقرم دما ازم موديلات سواسو ويدما جرامر بقطتا ايتمهرون جناخه سفحت صحفات كان ببخلو بعلوم نتناي قانقوا حقتات يستوعلوه تقمي LLM انتاي ايو كان بعل أليكسا وي سيريز امسولو ناي دمصي حقستي قدم حجي بزتوسنو زتصحفه ممرحيتات طرايام زسرحو نيرو እዚ LLM ግን ሙሉእ ዓንቀጻት ተረዲኡ ሓድሽን ፈጣርን ዝኾነ መልሲ ይህበና ገለ ካብ ስራሓት LLM ምስ እንዕዘብ ድማ ሓደ ናይ ጽሑፍ ስራሓት እዩ እዚ እቲ ኮንተንት ጀነሬሽን ንብሎይ ዛንታታት ክኾን ይኽእል ግጥምታት ስክሪፕትን ናይ መዋዓውዒ ጽሑፋትን ክጽሕፈልና ይኽእል ካልኣይ ምሕጻር ወይ ድማ ሳማራይዜሽን ንብሎይ ነዋሕቲ ኣኼባታት ወይ ጽሑፋት ኣሕጺርካ ወይ ጾሚዕካ ወይ ሳማራይዝ ጌርካ ምቕራብ ሳልሳይ ናይ ትርጉም ወይ ናይ ትራንስሌሽን ስራሓት እዩ ኣብ መንጎ ዝተፈላለዩ ናይ ሰብ ቋንቋታት ከምኡ ናይ ኮምፒውተር ቋንቋታት ማለት ፕሮግራሚንግ ላንጉጅስ ምትርጓም ራብዓይ ምምዳብ ወይ ድማ ክላሲፊኬሽን ንብሎይ እዚ ድማ ዝርዝራት ምውፃእን ጽሑፋት ብመልክዕ ስምዒቶም ኣወንታዊ ወይ ኣሉታዊ ምትንታን እዚ ቴክኖሎጂ እዚ ኣብ መዓልታዊ ኣገልግሎት ዓማዊል ጥራይ ዘይኮነ ኣብ ሕክምናውን ምርምር ንምግባርን ሓደስቲ መድሃኒታት ንምርካብን ዓብ ተስፋ ዝህብ እሞ ጽቡቕ ጥራይ ድዩ ኣይፋልን ሕጽረታት እውን ኣሎ ጥቕምታቱ ቃላት ምስ ቃላት ዘለዎም ዝምድና ስለ ዝርድኡ ብሓደ ቋንቋ ጥራይ ዝተወሰኑ ኣይኮኑን ኣዝዮም ተዓጻጸፍቲ እዮም እቲ ጉድለታቱ ድማ ሓደ ላርጅ ላንጉጅ ሞዴል ጠቃሚ ንኽኸውን ኣዝዩ ብዙሕ ዳታ የድልዮ ንኣብነት GPT-4 ንህዝቢ ቅድሚ ምውፅኡ ኣብ ኢንተርነት ዘለዎ ማዕለያ ዘይብሎም መጽሓፍትን ዓንቀጻትን እዩ ኣንቢቡ እዚ ድማ ኣዝዩ ብዙሕ ግዜን ዓብ ናይ ኤሌክትሪክ ፀዓትን ይሓትት ከምኡውን ዋላ እኳ እቲ ናይ መምሃር መስርሕ ብናይ ባዕሉ ዓቕሚ ይኹን እምበር ንምክንኻኑን ንምምዕባሉን ናይ ሰብ ሞያ እጃም ኣዝዩ ኣገዳሲ እዩ ካልእ ዘሻቐል ነገር ድማ ምስጢራዊ ናይ ጥዕና ወይ ናይ ፋይናንስ ሓበሬታታት ኣብ ስልጠና ክጥቀሙ ከለዉ ዘሎ ስግኣት እዩ መብዛሕትኦም ላርጅ ላንጉጅ ሞዴል ዝጥቀሙ ቻት ቦትስ ንተጠቀምቲ ብነፃ ዝቐርቡ ኮይኖም ዝያዳ ሓይሊ ንዘለዎም ሞዴላት ግና ወርሓዊ ክፍሊት ይሓቱ እዮም ብሓፈሽኡ ላርጅ ላንጉጅ ሞዴል ዓለምና ብኸመይ ምስ ኮምፒውተራት ከም እንዘራረብ ዝቐየረ ዓብዪ ስራሓት እዩ እዚ ቪድዮ እዚ ጠቃሚ ኮይኑ እንተዳረኺብኩሞ ላይክ ሼር ግበሩ ቻነልና ድማ ሳብስክራይብ ብምግባር ኣይትርስዑ የቐኒልና